قۇل ھەققىنى يېگەنلەرنىڭ ھېسابى. كائىناتتا ھەممە نەرسە نېمە ئۈچۈن يارىتىلغان بولسا، ئۆز ئىشى بىلەن ئالدىراش. سەھەر ۋاقتى قۇياش چىقمايمەن دېمەيدۇ، ئاخشىمى پاتمايمەن دېمەيدۇ. يامغۇر ياغمايمەن دېمەيدۇ، گۈللەر چېچەكلىمەيمەن. ئۇنداقتا ئىنسانچۇ؟ ئىنسانلار نېمە ئۈچۈن يارىتىلغان ئىدى؟ بىز نېمە ئۈچۈن ياشاۋاتىمىز؟ ئەلۋەتتە، ئاللاھقا قۇللۇق قىلىش ئۈچۈن. ئۇلۇغلىرىمىز دەردى، مال-دۇنيا بولغان كىشىنىڭ دۇنيادەك دەردى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆلۈشتىن بۇرۇن ئۆلۈمىڭىزنى ئەسلەڭ. ئۆزىڭىزدىن كۈندە ھېساب ئېلىپ يۈرۈڭ. بولمىسا، مەھشەر مەيدانىدا قىيىن كۈندە قالىسىز. ئېغىر ئازابلارغا دۇچار بولىسىز. زىيان تارتقۇچىلاردىن بولۇپ قالىسىز. ھەزرىتى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى ساھابىلىرى بىلەن سۆھبەتلىشىۋاتاتتى. سۆھبەتنىڭ بىر يېرىگە كەلگەندە، كۈلۈمسىرىگەن ھالدا، «مەھشەر مەيدانىدا ئەڭ چوڭ زىيان تارتقۇچىلار كىم، بىلەمسىلەر؟» دەپ سورىدى. ساھابە ئەپەندىلەر، «ئاللا ۋە ئاللاھنىڭ رەسۇلى ئەڭ توغرىسىنى بىلىدۇ» دېيىشتى. پەيغەمبىرىمىز دېدىكى، بىر قۇل ئاللاھ تائالانىڭ ھۇزۇرىغا كەلتۈرۈلىدۇ. مىزاندا ئۇ كىشىنىڭ ياخشى ۋە يامان ئەمەللىرى تارتىلىدۇ. قارىغۇدەك بولسا، ئۇ كىشىنىڭ تاغ كەبى ساۋابى، ياخشى ئەمەللىرى تۇرۇپتۇ. ئەمما گۇناھىدا ناھايىتى ئاز بىر نەرسە يېزىلغان. ئۇ كىشى بۇ ئەھۋالنى كۆرۈپ، «قۇتۇلدۇم» دەپ ئىنتايىن خۇشال بولىدۇ. شۇ ئەسنادا بىر ئاۋاز كېلىپ دېيىلىدۇكى، «بۇ قۇلدا ھەققى بارلار بولسا كېلىپ ئېلىۋالسۇن.» ئۇنداقتا ھەقدارلار كىملەر؟ دۇنيادىكى ۋاقىتتا باشقىلاردىن قەرز ئېلىپ قايتۇرمىغان، ئارقىسىدىن گەپ قىلغان، غەيۋىتىنى قىلغان، يەنە بىرسىنىڭ كۆڭلىنى رەنجىتكەن ياكى ھاقارەت قىلغان. خۇلاسە كالام، باشقىلارنىڭ چوڭ ياكى كىچىك بولسۇن، باشقىلارنىڭ ھەققى ئۇ كىشىنىڭ ئۈستىدە قالغان كىشىدۇر. ئانا بالىدىن، ئاللا ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمدە دېگىنىدەك، أستعيذ بالله من الشيطان الرجيم. يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه. ئانا بالىدىن، بالا دادىدىن، ئەر ئايالدىن قاچىدىغان شۇ كۈندە ھەق ئىگىسى بولغان كىشىلەر ھەقدارلاردىن ئۆز ھەقلىرىنى ساۋاب دەپتىرىدىن ئېلىپ كېتىشكە باشلايدۇ. ئاخىرىدا تاغدەك ياخشى ئەمەللىرىدىنمۇ ھېچ نەرسە قالمايدۇ. ئەمما ھەقدارنىڭ ئۈستىدە قەرزلەر تېخى تۈگىمەيدۇ. باشقا ھەق ئىگىلىرى كېلىدۇ ۋە ئالىدىغان ساۋاب تۈگىگەنلىكتىن ئۆزىنىڭ گۇناھلىرىنى ھەقدارغا بېرىپ كېتىدۇ. ئاخىرىدا قارىغۇدەك بولسا، تاغلار كەبى گۇناھ يېزىلىدۇ. ساۋابلاردىن ھېچبىر ئەسەر قالمايدۇ. مانا بۇ كىشى مەھشەرگاھ مەيدانىدا ئەڭ ئېغىر زىيان تارتقۇچىلاردىن بولىدۇ، دەيدۇ. ئاللاھنىڭ تارازىسى شۇ قەدەر ئادىلكى، بىر بەندىنىڭ ھەققى يەنە بىر بەندىدە قالمايدۇ. ئەمدى ئۆزىمىزنى ئويلاپ باقايلى. بىز بۇ تارازىنىڭ قەيەرىدە؟ باشقۇرالمايۋاتقان شۇ كىچىككىنە تىللىرىمىز سەۋەبلىكمۇ ئېغىر گۇناھلارغا دۇچار بولۇپ قالىمىز. ھەزرىتى ئەبۇ بەكىر شۇنچىلىك دىققەت قىلاتتى. ئىنسان بېشىغا كەلگەن پۈتۈن پالاكەتلەر شۇ تىل سەۋەبلىك كېلىدۇ دەپ، ھەقتىن باشقا بىر نەرسە دېمەيتتى. بۇ دۇنيادا بىر ئىشتا زىيان تارتساق، قايتا بىر قېتىم قىلىش پۇرسىتىمىز بولىدۇ. ئەمما ئاخىرەتتىكى زىياندا قايتا قىلىش پۇرسىتىمىز يوق. ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە شۇنداق دەيدۇ: «دۇنيا تىرىكچىلىكى پەقەت ئويۇن، كۈلكە ۋە غەپلەتتىن ئىبارەتتۇر. شۈبھىسىزكى، ئاخىرەت ھاياتى ھەقىقىي ھاياتتۇر، ئەگەر ئۇلار بىلگەن بولسا ئىدى.» ئىنسانغا بۇ دۇنيالىقتىن بەكرەك ئاخىرەتلىكى مۇھىم. دۇنيادىكى ئەرزىمەس مال-ماتا ئاخىرەتتە ھېچ نەرسىگە ئەسقاتمايدۇ. پەقەتلا ئەسقاتىدىغىنى ياخشى، سالىھ ئەمەللىرىمىز. كىشىلەر كېپەننىڭ يانچۇقى يوق دېيىشىدۇ، ئەمما ھەقىقىي خورجۇن شۇ كېپەندە. بىر يېتىمنىڭ بېشىنى سىلايمىز، بىر مىسكىننى تويغۇزىمىز. كېپەننىڭ يانچۇقى تولىدۇ. ئىخلاسىمىز بىلەن كېچىلەردە قىيامدا تۇرىمىز. چىن كۆڭلىمىزدىن قېرىنداشلىرىمىز ئۈچۈن خالىس دۇئا قىلىمىز. كېپەننىڭ يانچۇقى تولىدۇ. دۇنيا ئاخىرەتنىڭ ئېتىزىدۇر. نېمىنى تېرىساڭ، ئاخىرەتتە شۇنى كۆرىسەن. ئاللا ھەۋەسكارلارغا ئەمەس، ئېھتىياجلارغا جاۋاب بېرىدۇ. ئىنسان نېمىگە تەسلىم بولسا، شۇنىڭدىن تەسەللى ئالىدۇ. سەن ئاللاھقا تەسلىم بول، ئاللاھتىن تەسەللى تاپىسەن.